عاوت حوق عنزا حوق عنزاي أوزي أوقع الله كم علي مسرت برتعن تبيعا مزيكم الله سلام نايهو لايف channel بيتسب كمين لهم دحنا لهم أنا سلامي إكزابير مسكن هم تاني سلام زلهو نسهم لبب زلهم وسلام تخوان لينا كل جزء تمنيتي نايزي channel بيتسب زخونكم كم تناوت رو تقول لي مبرتا هما يفعلين بيتسب زخونكم لايك سبسكرايب بمقبار بيتسب كلكم فوتو لما عندي بحدش تحسي مزيكم له أز حلفة كم زفلات حقوق أنزا خب قدما يكستاحم شكفال حيزرهم مزيانيرة مالت لتقم إلى زحسوكو ملأخت مالتيو نيولو مدما ناي مجرشا عاوت ناي حقوق أنزا حاونانا بصحينا نشتن نتأمنا إياه إلى زحسوكو حيزرهم مزياني هنا أقبلكم يسا مجرشا حاوركمني سنحو حقوق أنزاي مستي حدش سامساري مسجمركو أنا بصراح نسؤون بجنزب صبوق تسمامعنا إزي صراح بإمنات كم زسرحون حبرني عمونجو كلتيناون إمنات تفترة بتوم بمنجدي زخارو سبعت أول بسلام ليبيا دحري مأتهم مزحات سبعت كماز إلي جمرو كمزي إلو كنتات عند قصلي حدا جزء بزحات متعابيتي كبجاسو كمزداليو حبرني زفلطم زي فلطم عسر تخلته سباتون عبجسكوام زوم سبات بسلام ليبيا دحري متاوم اتي سامساري شوعات شحي $500 حسابي أوريد اللي كأمن أي خالكن ناي بحق ديو ازي جنزب ناتئيو إلى أون نربعة معلتي تقرنكو قبل علي اتي سامسار اون 100% ابنت احضركو انا اون بزح مدبات كحنز جمركو تاريخي عبزي زبقعة مسيلة تسمعني بيت خرستيان بمهاد ناي لبي اندانا بعكو كمسجنون جمركو كمتي تفلطو بزي ودقات زي خونس معلت حاليا زود قلا علت مصات حدا جيزه اتي سامساري تليفون يدول لإمو كمزي بلني عبتي زلخايو مسارحتنا زخون جنزب بهصوص أدليوم سلازلو $600 هبوم أمو أنا عبزن 3 معلتي كورد الكاية بلني أنا أول بتنشحي حمشتي جزخراي ناي مجبي إندا خفلكو يصبيو نوركو كمزي إندا بلد ما سمونات حالفو كل التوارحي قبرا أنا أول كشغل جمركو دويلة جنزب أدليني كمزلو جنزبي كبني كمزلو ون عطبيقة حبركو سدما أوكي صراح كمز صعيقن أمبر كهبكاية إلو حبرني أنا أول عب إيدي زنبر جنزب انديو توديو زيادة دما كشغل جمركو حدي دقيمة بمدوال عب حتصير معلتات جنزبي كهبن كمزلو حبركو نسؤون زي تتصبخو ملسي هيوني سمعني لو أنا حدقا أقاتي منا اللو عب سراح بليس ناي سودان نابزي مخزن محولي موزيوم لعلي 500 كمزلو نحنا دما عب كسارائنا زلنا موزيوم لعلي 500 كمزلو حبرني نحنا دما عب كسارائنا زلنا عقل جبر زي سراح ناب بوتو مستملسة حسابك كورد الخاية بلني أنا دما نفسي قد بلني كل نجر دما تحزوني بعدو النات جنقات كسمعني جمرة كل حالف اللي إلى رأسي أمينيو سلازنا ورقو كتصاورو أيكالكن بتي حدا أون أملاخ زي سراح خمز قد أني فوليتو دايخون كمزي غيرو إلى أون يحاسب نوركو بدحريقو ناب بيتساب حاجز كحتت جمركو كم زسألوني يفلت إيه جن أماراتي أين برنن أحمق كنتات كم زلخو زوال عوزساتي أون كم زي باللي عقمب كحجزني مساج صحاف كلهم كم زي بمال دما علي جمركو هاي سامي حوي سلام ديو كمي علخا بالكو لقيزو أي ملسلين
ድሕሪ መዓልትታት መሊስለይ ድማ ድሓንየ ከመይኒኻ በለኒ ኣነ ብጣዕሚ ተቸጊረ ኣለኹ ዝከኣለካ እንተኾይንባ ንሽተይ ሓግዘኒ በልክዎ ንሱ ድማ ስራሕ ፀጊሙኒ ኣብ ኢደይ ዝነበረ ገንዘብ ተጣፊኡኒ በለኒ ካብኡ ተመሊሰ ኣነለ ቤዛኻ ክሳዕ ክንድኡ ተኾይኑ ችግር የውሊ ኣይትሸገር ኢለ ዓፀኽዎ ሳሚ ከመይ ኣለኻ ሰላም ዶ የመን ኣለኹ ዓቕምኻ ሓግዘኒ ፕሊስ ሕማቕ ኩነታት እየ ዘለኹ ፕሊስ ድማ በልክዎ ብኸሊእ መዓልቱ መልሲ መሃብ ኣበየኒ ካብኡ ሓሊፈ ድማ ናብ ሓደ ሮቤል ዝበሃል ቤተሰብ ፀሓፍኩሉ ደጋጊመ ድሕር ምድዋል ሰላም ሮቢ ድሕና ዲኻ በልክዎ ስቕ በለ ሰላም ሮቢ ሓወይ ኣነ መራ ተቸጊረ ኣለኹ ዓቕምኻ ዘበለባ ሓግዘኒ በልክዎ ሕጁም መልሲ የለን ሮቤል መልሲ ስቕ ምባልኮ መርሳ ኣይኮነን በልክዎ ሕዚ እውን ስቕ በለ ብንዴት እዚ ዲ ኮይኑ ኢድና እቶም ስድራይ እኮ ስድራኻ ኮይኖምካ ነይሮም እዮም ንዓይ ተሓጊዝካ ንዕኦም ከም ዝሓገዝካ እዩ ነይሩ እዚ ኮይኑ ኢድና ሰሰናይ በል ዝሓወይ ኢለ መሰጅ መፅሓፈይ ኣቋረፅኩ ንሶም ግን ስቕ እዮም ኢሎም ነብሰይ ተዘጥፍእ ግን መተስከሪ ናብ ስድራይ ምስ ወረዱ ነይሮም ስለዚ እየ ውድቀት ምስ በዝሐኒ ስድራይ ፀሊኦምኒ ዝበልኩ ሕዝኸ በሪህልኩም ዶ ብልወደቕኩ ኩሎም ፀሊኦምኒ ብልክዕ ኣብ ጎነይ ዝነበሩ ሰባት ነይሮም እዮም ነቶም ግን ኣብ ሕድሕድ ፅሑፋተይ ይገልጸልኩም ኣለኹ እየ እቶም ኣብ ጎነይ ዘይነበሩ ሰባት ድማ ከምዚ ሕዚ ዝዘርዝሮም ኣለኹ እዮም ፀን ኢልኩም ተረድኡኒ ኣነ እውን መፍቶ ቤተሰብ ኢለ ዶ ነብሰይ ከጥፍእ ነብሰይማ ኣየጥፍእን እየ ኢለ ልነብሰይ ተስፋ ሃውክዋ ድሕሪ ነዊሕ እዋን ድሕሪ እዚ ኩሉ ሓደ ኣብ ሆላንድ ዝቕመጥ ፊሊሞን ዝበሃል ምሳይ ዝሓበየ ዝፈትዎ ወዲ ኣኮይ ዝበፅሓኒ ንእሽተይ መንእሰይ ብቕልጡፍ ንእሽተን ገንዘብ ሰደደለይ ከምኡ እውን ሓደ ወዲ ሓወቦይ ዳዊት ዝበሃል ንሱ እውን ዓቕሙ ሰደደለይ ኣነ እውን ናይ ትመፅእ ወርሒ ገዛ ኽራየይ ከምዚ ኢለ እናቐፅሕው ቃንዛይ ኣይተወድአን ሃንደቐፅል ኩራ ተኸታተልተይ ለማዓንቲ ሒዘልኩም ዝመጻኹ ዛንታ ናይ ሓውና ሕውቕ ቃንዛ ኣብ ዝሓለፈ 5 ፓርት ልኾና ንእሽተን ልጠቕማና መልእኽቲ ዘለወን ሒዘልኩም ቀሪበ ነይረ እንህሎም ድማ ሓንቲ ካብዘን ፓርትታቱ ሓንቲ ፓርት ንኣኹም ትጠቅም ንኣና ትጠቅም እያ ኢለ ዝሓሰብኩዋ ሒዘልኩም ቀሪበ ኣለኹ ካብዘን ሕዚ ዘቕረብኩልኩም እዚ ሓውና ስድራይ ፀሊኦምኒ ስድራይ ብልወደቕኩ ስድራይ ገዲፎምኒ ዝበለሉ ምኽንያት ብደንቢ ኣብራሪሁ ኣረዲእና ኣሎ ብሓፈሻ ሰብ ዝርድኦ ኣሎ ሓውና ስድራይ ፀሊኦምኒ ኢሉ ሰነፍ ከም ዝኾነና ካብ ቤተሰብ ተፀባይ ከም ዝኾነ ዝርድኦ ሰብ ኣሎ ብበዝሒ እኳ ተዘይኮነ ብውሕድ እዩ ግን እዚ ሓውና ግን እቶም ዝገበሩሉ ሰባት ይዕበይ ናኣስ ምስጋንኡ እናቐረበ እቶም ክወድቕ ዝሓገዝዎና ኣብ ጎኑ ዘይነበሩ ሰባት ድማ ላጠቐሲ ኢዳል ኸድሎ እምበር ብሓፈሻ ቤተሰበይ ፀሊኦም ንኣይኮነን ዝበለ ብልወደቐ ግን ዝገደፍዎ ሰባት ኣለዉ ከምኡ እውን ዘይተፀበዮም ዘለዓለዎ ሰባት እውን ኣለዉ ማለት እዩ እዚ ከዓ ናይ ኩላትና ሂወት ዘሎ ነገር እዩ እቲ ንሓልየሉ ነኽብሮ ኣብ ጎኑ ክንኮን ንደሊ ሰብ ክንወድቕ ከለና መዓልቲ ለይ ክርከብ ይኽእል እዩ እቲ ዘይተፀበናዮ ሰብ ድማ ኢድና ሒዙ ከልዕለና ይኽእል ማለት እዩ እዚ ዝተረዳእኹ ኣነ ንስኹም እውን ናይ ባዕልኹም ዝተረዳእኹሞ ነገር ዝተምሃርኩሞ ዝወሰድኩሞ ነገር ክህሉ ተስፋ ይገብር እንተፈቲኹማ ናይ መጨረሻ ናይ ዓወቱ ብመፅሓፍ መልክዑ ከቕርቦ ምዃኑ ነጊርና ነይሩና ንሳ ሒዘልኩም ከቐረበ እየ ኣብ ዝቐፅል
بخالق بحدش نجار كسعنا راقب سناي جزء سناي كنيات خانة لكم سناي تمنيتايو إذا فيديو أنت فاتحهما شير مقبار يترسعوا كم أول لايك مقبار ونا يترسعوا سبسكرايب زي قارهم لا سبسكرايب بمقبار بيتسامنا خونيكم